جئي شري ڪرشن. اچو ته اڄ سڀ گڏجي ڪري موهني گيارس جي ڪٿا ٿا ٻڌون. هيء گيارس ويڪنٺ جي سکن ڏيڻ واري ۽ يمراج جي ڀؤ کان ڇڏائڻ واري آهي. ويساک شڪل پڪش جي نائين ڏهين تاريخ ٿيندي آهي. هن دفعي شري رامچندر وششٺ منيء کان پڇڻ لڳو ته هي ڀڳوان! سڀني پاپن ۽ دکن جي نورت ڪرڻ وارو جيڪو سڀني ورتن ۾ اتم ورت آهي، سو ڪرپا ڪري مون کي ٻڌايو. مهامني وششٺ چوڻ لڳيو ته هي رامجي! تنهنجو نالو ئي پاپ ڪٽڻ وارو آهي. تنهنجي نالي جپڻ سان ئي منشين جو ڪلياڻ ٿئي ٿو ۽ مها پوتر ٿين ٿا. پر تنهن هوندي به جيڪو منش سچيء شرڌا سان موهني ايڪادشي جو ورت رکي ٿو، سو موهه مايا جي ڄار مان مڪت ٿي پرم گتيء کي پائي ٿو. هي رام! هن پتر دائڪ ۽ ڦل دائڪ گيارسن جو ورتانت مان توکي ٻڌايان ٿو. ڌيان ڏيئي ٻڌ. سرسوتي نديء جي ڪناري تي ڀدراوتيء نالي ننگري آهي. هتي ڌرتڀانو چندرونشي راجا راڄ ڪندو هو. ڌرماتما راجا ۽ شڀ نگريء ۾ هڪڙو ڌنپال نالي ڌنوان شاهوڪار رهندو هو. وشنو ڀڳوان جي ڀڳتيء ۾ هن جو پورڻ وشواس هوندو هو. هن کي جملي پنج پٽ هئا. جيڪو ننڍي ۾ ننڍو هوس، سو نيچ ٻڌيء وارو ۽ مهاپاپي هوندو هو. تنهن ڪري ڌنپال ان کي گهر مان ڪڍي ڇڏيو ۽ مهاراج ڌرتمان به ان کي نيڪالي ڏيئي ڇڏي. هو چوريون ڪندو هو ۽ ڌاڪا هڻندو هو. بن ۾ اچي رهيو. بک سان ستائجي هيڏي هوڏي گهمڻ لڳو. هرڻن، چيتن ۽ سوئرن کي مارڻ لڳو. پورو جنم جي پرڪٽ ٿيڻ ڪري هن جي نظر وڃي ڪوٺنيه رشيء جي آشرم تي پئي. تڏهن رشيور کي هٿ جوڙي وينتي ڪرڻ لڳو ته هي ڪرپالو! اهڙو ڪو اپاء ڏسيو، جنهن ڪري منهنجن پاپن جي نورتي ٿي وڃي. رشيور ان جي وينتي ٻڌي ۽ چوڻ لڳو ته هي ڀائي! تون وڃي ويشاک شڪل پڪش جي موهني گيارس جو ورت رک. اهو ورت اهڙو ته ڦلدائڪ آهي، جو تنهنجي پاپن کي سمير پروت سمان ناس ڪري ڇڏيندو. مهارشي ائين وچن مڃي، هن موهني گيارس جو مها پوتر ورت وڌيء موجب رکيو ۽ سڀني پاپن کان مڪت روپ ٿي ويو. تنهن کان پوء دويه ديهي پائي، گرڙ تي چڙهي وشنو لوڪ ۾ وڃي واسو ڪيائين. هي رامچندر! موهه ممتا کي ناس ڪرڻ وارو هي موهني گيارس جو ورت آهي. تيرٿ ۽ دان جو مهاتم هن ورت جي سوهريء پتيء سمان به نه آهي. هن جي پڙهڻ ۽ ٻڌڻ سان 1000 گئو دان ڪرڻ جو ڦل ملي ٿو. سلوڪ، جيڪي تون ڏيندين نوڙي نالي نام جي، کڻي هن جهان مون سامي سو نيندين. ڪري وٺ ڪلپ تري ٻڌي ٻوليندين، موٽي نه ايندين هيڙي هيڙي هٽ تي، موٽي نه ايندين هيڙي هيڙي هٽ تي. جئي شري ڪرشن.